شراب كانوا يقولون إسكتش تشوك دوس منان إنما الخمر والميسر والأنساب والأزلام ورسم من عمل الشيطان هي مسألة شراب شو شو بوجت تجمعان شراب زار جنان يقولون إسكتش تشوك منان ما جنزار شو شو زار جنان جنان تي تي بس أسان بناي شو حرام أعرف كاسم دي آيس آيس هاون تري هاون رسول خدا يسون كاسم بوت ترامان ترامان هاون نبيشون كاسم بيشون بوت پرستی استان پرستی خان کا ہی نظام رسم من عمل شیطان سوری شیطان سے لیو آمال وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار قال الله سبحانه وتعالى في كتابه العظيم والفرقان الحميد أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الدين عند الله الإسلام وقال الله تعالى وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ وَعَنْ أَبِي بَكْرٍ رَضِيَ اللَّهُ تَعَالَى عَنْهُ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ مَنْ قِبَلَ مِنِّي الْقَلِمَةَ الَّتِي عرست على عمي فردها علي فهي له نجاح او كما قال عليه الصلاه والسلام اللهم اجعل القران العظيم ربيع قلوبنا اللهم اجعل القران العظيم ربيع قلوبنا والنور ابصارنا وشفاء صدورنا اللهم ربنا لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا من بلائك قبل ذلك اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك واغننا بفضلك عمن سواك اللهم ربنا لا تردنا بالخائبين لا تردنا بالخائبين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي ربنا تقبل منا انك انت السميع العليم آمين ثم آمين يا رب العالمين بازو تیرا توحید کی قوت سے قوی ہے بازو تیرا توحید کی قوت سے قوی ہے اسلام تیرا دیس ہے تو مستفوی ہے اسلام تیرا دیس ہے تو مستفوی ہے نظارہ دیرینہ زمانے کو دکھا دے نظارہ دیرینہ زمانے کو دکھا دے اے مستفوی خاک میں اس بت کو ملا دے اے مصطفی خاک میں اس بت کو ملا دے حمد ثنا تعریف و تمجید و تمہید تسبیحات تحلیلات بزرگی برتری حضرت بجر اللہ تعالی سن خاطر یا سندس دست قدرت اس اندر یم کائنات کا نظام مزمر امیش بنی نو انسان اس پیٹ مٹی عبادت کریں کیا ازی مکلف بنے رب العالمین جنت انسان عبادت کرن خطر وما خلقت الجن والانس الا لیعبدون
مُکلِف چھِ یِمے زٕ جِن تہٕ اِنسان یِم اللہ تعالیٰ ہن پننہِ عبادت کرنہٕ خٲطرٕ پٲدٕ کٔرۍ. امہِ چھِ بنی نما انسانس پٮ۪ٹھ مٹی عبادت کرِ اخلاص سان سنت کِس طریقس پٮ۪ٹھ اور خواہ پتہٕ بدنی مالی ظاہری یا باطنی آسیا یِمن تمام تر عباداتن زانہِ أکسی سزاوار سُہ گوٚو حضرت اللہ جل شانہ و جل جلال. اور بیٚیہِ چھِن درود و سلام بے شمار تہٕ لا تعداد بالعموم امت مسلمہ اور بالخصوص سانہِ طرفہٕ ییٚمہِ جماعت کہِ طرفہٕ ٲسِن آخری وتہاو کِس آخری رہنما یِم آخری رہبر آخری امام آخری لیڈر چھِ اور یِہُنٛد نامِ مُبارک چھُ حضرت محمد صلی اللہ علیہ وسلم. ابتدا سے اندر چھِ بدستی دعا کہِ اللہ تعالیٰ کٔرِن سونہِ درود و سلام پَرُن قبوٗل اور یہِ پَرُن یہِ بَنٲوِن سانہِ خٲطرٕ دُنیا اور آخرت خٲطرٕ نجاتُک ذٔریعہٕ تہٕ نجاتُک سامان. آمیٖن ثم آمیٖن یا رب العالمین. میانیو ٹاٹھو تہٕ میانیو عزیٖزو أسۍ سٲری چھِ ییٚمہِ چیٖزٕ سۭتۍ واقِف بخوٗبی واقِف آشنا کہِ اللہ تعالیٰ ہن یُس نِظام تہٕ یُس دیٖن سانہِ خٲطرٕ پسنٛد اور انتخاب کوٚر تَتھ چھُ ناو اسلام. یہِ چھِ أسۍ سٲری زانان اور یہِ تہِ چھِ اَسہِ خبر کہِ دیٖنہِ اِسلامٕے یوت چھُ سُہ دیٖن یُس اللہ تعالیٰ ہَس نزدیٖک انتہٲیی محبوٗب ترین دیٖن چھُ. امی وٕچھِو تُہۍ یہِ دیٖن ہیٚچھناونہٕ خٲطرٕ سمجاونہٕ خٲطرٕ امہِ خٲطرٕ کوٚر اللہ تعالیٰ ہن مبعوٗث پنُن ٲخری تہٕ محبوٗب پیغمبر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم. یِمو اَسہِ دیٖنی یوت نہٕ کینٛہہ دُنیٲوی مسایلن اندر تہِ رہبری تہٕ رہنمٲیی کٔر. بہرحال یُس یہِ اسلام چھُ اللہ تعالیٰ چھُ قرآنِ مُقدسس اندر بیان کران کہِ ان الدین عند اللہ الاسلام. مےٚ نزدیٖک چھُ اَکُے دیٖن قابلہِ قبوٗل سُہ چھُ اسلام. اور بیٚیہِ جایہِ سورہ آل عمران سی اندر رب العالمین بیان کران وَمَن یَبْتَغِ غَیْرَ الْاِسْلَامِ دِیْنًا فَلَن یُقْبَلَ مِنْہُ وَهُوَ فِی الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِینَ. وَمَن من چھُ عام لفظ استعمال آمُت کرنہٕ یعنی یُس شخص آسہِ تہٕ سُہ لۄکُٹ چھا بوٚڑ چھا امیٖر چھا غریٖب چھا سُہ مرد چھا زٔنۍ چھا مالدار چھا غریٖب چھا سُہ یُس آسہِ تہٕ سُہ آسہِ اللہ تعالیٰ بیان کران غیر الاسلام دینا اگر یہِ اسلام ورٲے بیٚیہِ کانٛہہ ڈٲل ہیٚتھ تور آو یعنی محشر کِس میدانس قیامتس کُن اِشارٕ رب العالمین کران اگر یہِ اسلام ورٲے بیٚیہِ کانٛہہ ڈٲل ہیٚتھ آو فلن یُقبل منہُ اللہ تعالیٰ کران بیان ہرگز کرنہٕ بہٕ أمِس نِش سُہ چیٖز قبوٗل اور سُہ آسہِ پتہٕ خسارٕ تُلن والیو. اَکُے چیٖز کرِ قبوٗل رب العالمین سُہ گوٚو اسلامٕے یوت.
اسلام ورائے آسن قابل قبول بیئی کان چیز یہ کور واضح طور اعلانیہ طور بیان حضرت رب العالمین امی چھ اسلام چھ نعمت تو یہ بچو گوندائی بڑ اختصار سان مختصر تو چھو اسلام کا چھ بنا اسلام چھو مینس ونس کن تھو جو پن ذہن مبزول یہ ایک نے سانین ذہن اندر سرال پود گجت اما یہ اسلام کیا گو اسلام چھو عربی زبان ہند لفظ یمک معنی مفہوم چھو تسلیم کرن کا چیز مانن کا چیز تسلیم کرن ایکسپٹ کرن اچھی بنان اسلام اور امی اسلام اندر چھو لفظ درامت مسلم اسلام سدیش بنیومت مسلم اور اچھ مسلم تیس ونا اس اسلام تسلیم کرن ون بی اسلام کو تسلیم کرن مان امی اندر چھو مسلم لفظ درامت اور مسلم چھ ونان اسلام مانن ولس اسلام تسلیم کرن ولس امس چھ مسلم ناو امس کیا چھ ناو مسلم اچھا قرآن مجید سورہ حج سند رب کائنات بیان کران وجاہدوا فی اللہ حق جہادہ ہو اجتباکم وما جعل علیکم فی الدین من حرج ملت ابیکم ابراہیم سبحان اللہ یہ ملت یہ ابراہیم صاحب نے یعنی ملت باب جو حضرت ابراہیم ملت ابیکم ابراہیم ہوا سماکم المسلمین من قبل وفی ھذا پتا اللہ تعالی پانس کن بے پانس کن نہ یہ ضمیر ہوا ضمیر چھ اللہ تعالی اس کن پھیرنے یوان سو رب العالمین یم ابراہیم سوز تہند ملت باب بن اور سو رب العالمین یم تہ مسلمان ناو تھو من قبل یم قرآن مجید بروٹ تت وفی ھذا بے قرآن مجید اس اندر تکو رب العالمین اسی مسلمان ناو اچھ سورہ حج اندر بیان کران حضرت رب العالمین گو مسلم ناو کار کور اس اللہ تعالی قرآن مجید بروٹ تت قرآن مجید اس اندر یعنی یم تہ سابقہ امت چھ یم تہ اس یم تہ اس اس بنان مسلم ناو گو مسلم کس بنو مسلم بنو اسلام مانن ولس اسلام ایکسپٹ کرن ولس اور تہ وچھو اگر اس عربش تاریخ چھ نہ پڑھان عربس اندر اس مسلم منان تس اونٹس اس اونٹ چھ آسان یمس اونٹس نس تہ آسہ نکیل رز کرت اک طرف آسہ امہ رز ہند امہ سند نس تہ اندر بیاکھ طرف آسہ بیکس شخصس اندر اس یہ اونٹ پکناون وول اونٹس پکناون وول اور اس پکناون وول آسان امس آسان ات رز تھپ نکیل تھپ یلی یچ تیل بہنائی امس اونٹس یلی یچ تیل کرس کھڑا یلی اس تیل کھائیس چائیس پکنائیس یعنی یہ اونٹ چھنا آسان پن مرضی ہند مالک نکیل چھنا امس امس رز آسان کری یمس اتھ یہ رز آس سو چھ مالک آسان یہ خوش کرس تہ کرس عربس اندر اس امس فرما بردار اونٹس ونان مسلم مش اسلام برون بنان تو یعنی یم سات بنی نبوت اظہار اس گسنے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور شرعی اصطلاح اندر چھ بنان مسلم تمس
تمس شخصس سزانن سو شخص کہ مت نکیل اکک نستی کرت اور اخ طرف چھ میانی نستی سی بیا اخ طرف چھ یا چھ خدا ایسیت نچھ رسول خدا ایسیت اتکن میں رب العالمین تے حضرت رسول کریم یہ چھ تتکن بہنائیم تتکن وطنائیم یعنی ونیم حرکت کرن تیلی کرب حرکت یعنی پانستان چھن میں بوشس متی تے فرما بردار کم سن یم سندس دست قدرت اس اندر مینی نکیل چھ امی شوانا شریح اس تے اللہ حسن در مسلم یعنی بدیگر الفاظ مسلم چھو سو شخص امی شنو پانستان آسان کہیں امی شنو پانستان اختیار کہیں یہ پن تمام تر یہ خواہشات چھنا یہ تم تابع تھوان خدا اس رسول خدا آت اندر ایسن صرف عام شخصی یوت مخاطب کین آت اندر چھوڑے انبیاء کرام پر یہ تسری قرآن مجید بوستر فنی منان ملت ابیکم ابراہیم یم دینک یا ملت باب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام یہ منا وان اذ قال له ربه اسلم اے ابراہیم صاحب زبان گوڑے مسلمان زبان گوڑے مسلم ٹھیک ہے بان گوڑے مسلم یعنی چزان تچے اخ نقیل تچے اخ نقیل پیغمبر رسید اور یہ نقیل چھے اچھ رٹت اچھ تھائمت حضرت رب اتکن رب العالمین چھے تیتھے کن چھے اچھ قرآن مجید اذ قال له ربه اسلم گوڑے بانس مسلم پیغمبر چھوکس نبی چھوکس وقت رسول چھوکس مگر اختیار چھوینے اختیار چھوی سلی بی رب حضرت نوح علی نبینا علیہ السلام یل ناو اسنس بناوین اللہ تعالیٰ کیا ونس اے رب ان کی حض ونس فصنع بی اعیوننا ناو بنا جائے نوح سبا دیتے کئی اتکن اللہ تعالیٰ یہ چھ اتکن رب پن تگن گری کرزین حالانکہ حضرت نوح چھو گنک صاحبی شریعت پیغمبر جس پیغمبر سوزنا آو شریعت ہے سوچو حضرت نوح گنجک صاحب شریعت پیغمبر کسی آتا ہے میں نے ٹاٹھا تو میں نے اب بذات خود آو انہ حضرت رسول اکرم صلی اللہ وما تشاؤون الا ایشا اللہ رب العالمین تو ہون یسن پوچھو پات گوڑو گچی یسن آسن حضرت رب العالمین یعنی انبیاء کرام ہز نکیل اس براہ راست آسان اللہ تعالیٰ سنیز دست قدرت ابراہیم سے مزاوان وڑوان مسلم قال اسلمت لرب العالمین ادنی مولن یل ربن مولنس یور دن جواب مشور کرن نس رب العالمین ببانی اس مسلمان ببانی اس فرمان بردار نکر پانس نکیل اخ طرف چھو میادی بیا اخ طرف چھو پت کتے امتحان کرنس رب العالمین انتیاز تو نس گھر تراو پرن وطن تراو نارس اندر چھو واسن نمرود اس چھو مخاطب گاسن نمرود چھو مقابل کرن وال نارس اندر واس کت امتحان کرنس رب العالمین و اذ ابتلا ابراہیم ربه فاتمہن اللہ تعالیٰ بنانا ہر کس امتحان اس اندر گو کامیہ گرز میں نے اٹھاٹ ہو تو میں نے عزیز ہو اس تو وہ یاد مسلمان تو مسلم گو سو شخص یہ گئی سے زانوں میں چھے نقیل میں اس نفس سے نقیل میں اس وجود سے نقیل راز کریت اور ایمی راز جہن بیاق طرف چھو یا چھو خدا اسے نچھو رسول خدا اسے صلی یہ ہوچی اسلام یعنی ہر خواہشات یوچنس سن تمنا آرزو یہ کسی تابع آسن شریعت اس
اِتھ کِن عظمت وَل پیغمبر کوٚر بیان، لا یؤمن احدکم حتی یکون حواہ تبع لما جئت به، فرموکھ تُہۍ چھِو نہٕ تۄہہِ اندر چھُو نہٕ ہرگِز نہٕ تیٖتِس کالس کانٛہہ مومن مسلمان۔ عظمت وَل پیغمبر کوٚر بیان، سمجھنٕچ کٔرۍزیو کوٗشِش، فرموکھ تۄہہِ اندر چھُو نہٕ ہرگِز تیٖتِس کالس کانٛہہ مومن مسلمان یوٚتانۍ نہٕ حواہ لما جئت به، یوٚتانۍ نہٕ سُہ پنٕنۍ تمام تر اختیارات، پنٕنۍ خواہشات، پنٕنۍ تمنا، پنُن آرزو تابعہ تھٲوِ تتھ لما جئت به، یہِ بہٕ ہٮ۪تھ آس تۄہہِ برونٛہہ۔ عظمت وَل پیغمبرو کوٚر بیان، جئت به، یہِ بہٕ ہٮ۪تھ تۄہہِ نِش آ، سُہ کیٛاہ چھُ؟ شریعت، شریعت سُہ چھُنا قرآن، سُہ چھُنا اسلام، یعنی کٕہٕنۍ چھُنہٕ تیٖتِس کالس مسلمان مومن یوٚتانۍ نہٕ پنٕنۍ خواہشات، پنٕنۍ تمنا، پنٕنۍ آرزو، پنٕنۍ اختیارات یہِ تھٲے تابع اتھ شریعت کِس اصوٗلس تہٕ اسلامس۔ یِہوے چھُ اسلام، أتھۍ چیٖزس، أتھۍ تقاضس تحت چھِ اَسہِ زندگی گُزارٕنۍ اگر أسۍ مسلمان چھُ۔ بہٕ کۭژاہ مِثال دِمہٕ، اللہ تعالیٰ چھُ بیان کران قرآنِ مجیٖدس اندر سورہ احزاب پارا نمبر 2، وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ زَلَّ زَلَالًا مُبِينًا۔ ہنا کٔرزیو غور یِمن الفاظن پٮ۪ٹھ، مےٚ چھُ نہ واریاہ لَٹہِ ووٚنمُت بدلا، قرآنِ مجیٖد کِس أکِس أکِس الفاظس اندر چھِ سانہِ خٲطرٕ کامیٲبی تہٕ کامرٲنی ہِنٛدۍ سامان مُزمِر، أکِس أکِس لفظس، الفاظٕے یوت نہٕ کینٛہہ، لفظس۔ اللہ تعالیٰ چھُ بیان کران وما کان لمؤمن ولا مؤمنۃ، چھُنہٕ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کٲنٛسہِ مومن مردس یا کٲنٛسہِ مومن زنانہِ اختیار کر، اگر اللہ تعالیٰ آمنو وَنہِ ہا نہ ژھوٚرُے، چھُنہٕ مومنن اختیار اتھن دِہن یِہن زنہِ پانے، یِہن نہ اَتھ نیرِ نہ مومِن مرد زَنہِ ہٕنٛدۍ پانے۔ یِتھ کٔنۍ بہٕ وَنہٕ تۄہہِ، بعض اوقات چھِ کانٛہہ وَتھ آسان، اَپٲرۍ چھُ بوڑ آسان، ہے یہاں سے گُزرنا منع ہے، یہاں سے گُزرنا چھُنہ کُنہِ جایہِ آسان وَتھ شیران، پَتہٕ آسان بوڑ لیٖکھِتھ، ہے یَپٲرۍ نہ چھُ نیرُن منع، اَتھ اندر چھِنہ سٲری یِوان، اَتھ اندر لۄکٕٹۍ بٔڑۍ مرد زَنہِ یِن نہ سٲری۔ یِتھے کٔنۍ ییٚمہِ ساتہٕ رب العالمین ایمان والٮ۪ن تذکر آسہِ کران یا ایہو الذین آمنوا، سمجھُن گژھِ قرآنِ مجیٖد، اَتھ اندر گژھِ زانُن اَتھ اندر چھِ مرد تہِ، اَتھ اندر چھِ زَنہِ تہِ مُراد، اَتھ اندر چھِ لۄکٕٹۍ تہِ تہٕ بٔڑۍ تہِ مُراد۔ مگر ییٚتِنَس رب العالمین، کینٛہہ جایہِ چھِ تِم ییٚتِنَس اللہ تعالیٰ ہن مردن تہٕ زَنٮ۪ن ہُنٛد تذکر الگ الگ کوٚر، گوٚو اَتِنَس چھُ کیاہ تانۍ کُس تانۍ اہم، زیادٕ پہم اہم حُکُم بوزناوُن حضرت رب العالمین، اَمہِ سۭتۍ چھِ اہمیت بَڑان اَتھ آیاتِ مُبارکَس، رب سٕنٛدِس حُکمَس۔ اللہ تعالیٰ کَران بیان وما کان لمؤمن ولا مؤمنۃ، کانٛہہ مومِن مرد، کانٛہہ مومِن زَنۍ، اِذا قضى الله ورسوله امرا، ییٚمہِ ساتہٕ کُنہِ ساتہٕ بعض موقعن پٮ۪ٹھ کُنہِ معاملَس اَندَر فٲصلہٕ آسہِ ژوٚٹمُت خۄدایَن تہٕ رسولِ خۄدایَن صلی اللہ علیہ وسلم، یا آسہِ کانٛہہ واضح فٲصلہٕ، واضح چیٖز آسہِ، باوَت آسہِ، یا آسہِ عیان تہٕ بیان آسہِ برونٛٹھ کَنۍ، اگر یہِ خۄدایَن تہٕ رسولِ خۄدایَن یہِ فٲصلہٕ آسہِ ژوٚٹمُت، أن یکون لہم الخیرۃ من امرہم، تَمہِ ساتہٕ چھُنہٕ پَتہٕ کٲنٛسہِ مومِن مردَس تہٕ مومِن زَنہِ یہِ اِختیار
کہ اس کیا کرو ات فیصلس رد بدل اس کیا بدلاو یہ فیصلہ ان یکون لهم الخيرۃ من امرهم سبحان اللہ اس لیے اختیاری نہ مومن مردس نہ مومن زن مشور کرنے چھ نی اختیار مسلم چھ اعتبار اشرا تسلیم کرم تیاس خوائیے سانی خطر بہتر آسا سانی خطر نفع بخش آسا یا اتندر آسا اس نقصان مومن مسلمان چھو یہ امسن گچھے یہ اور آسن مظاہرے یہ گچھے آسن منو ان تسلیم کرم کیا امشنا نکیل یوسی نکیل تھے نچس یا چس خدای نچس حضرت رسولی اکرم صلی اللہ علیہ وسلم یم سات کا حکم اسی فاصلہ اسی واضح طور چھوٹ بود خدای تو رسول خدا پچھن مومن مردس نہ زنی اختیار بدلاو نو یوں چھ اسلام یمنی اصولن پر چھ زندگی گزارنی ضرورت تیری آسی سونی مسلمان آسن تیری آسی اللہ تعالی سی قابل قدر تی وچھو تاریخ پر حضرت سعد الاسود رضی اللہ تعالی عنہ سعد اسود اسی ونان یوس کرن امسن جسم اس ہیلویر بوندان سوری کرن اخبار چھارج یہ چیز بیننے مومن بن خطر ٹھوڑ بنیا اللہ تعالیٰ چھو پانے کران بیان واختلاف عل سنتکم واختلاف فی علمانکم اتکین تو ہندن زبان اندر اختلاف یعنی اتکین تو دنیا سے اندر زبان مختلف چھو آکھ چھو انگلیش بولان بے آکھ چھو عربی بولان بے آکھ چھو اردو بولان بے آکھ چھو کشیر بولان بے آکھ چھو انگریز بولان بے آکھ چھو فرنچ بولان یا بے آکھ چھو مختلف زبان چھو دنیا سے اندر اللہ تعالیٰ کرن بیان اتکین مختلف زبان چھے وفی علمانکم اتھے کن چھو اللہ تعالیٰ تو مختلف رنگ دیتے ہیں مختلف کہاں چھو کرون کہاں چھو پرون کہاں چھو وجارسان تو سمجھ مگر یہ چیز بننے ایمان تو مومن بننے نشٹھو ان اللہ لا ينظر الى صوركم کیا رب چھنے ایمو سی ایمان انمت یا بڑ گمگین حالت اس اندر عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں از تران فکر اس میں ایک کرون رنگ چھو میں گوشت نہیں ایک کرون رنگ بنن جنت اس اصلس چھوڑ میں گوشت نہیں ایک کرون رنگ بنن اسلام انس چھوڑ مومن منس اندر چھوڑ یہ بوزنس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموس اے سواد چمن واضح الفاظ اندر چون گرز کیا چھو دبن ایمان از انن میں بوجھنا کہیں نش یا رسول اللہ ایمان ایمان اون میں مگر میں چھتا ہی نش بوجھ مر یہ تائن آکھ مسلمان مومن نکاح کری امشن کامل ایمان آسا امشن مکمل ایمان آسا کہ اس بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک فقط استکمل ایمان امشن آکھ مومن مسلمان نکاح کران چھو ام سندس ایمان چھ تکمیل چھ مہر کران مثبت محمد رسول اللہ ام پچھی کامل مومن بنا نکاح کرنے ام اس نے یہ عظیم ترین عبادت نکاح اس بنو آزی رسم اس بنو آزی سوداگری اس بنو آزی تجارت بہرحال یا بڑ مغموم حال تسند دبن میں حض کرے ہو نکاح کرنو کی اراد یا جائی میں نکو پیغام سوس تتا جائی آو میون نکو پیغام ٹھکرا ہوئی یا رسول تو جو صحابہ کبار میں ذہنیت کیا چھے افکار کیا چھے فستبقوا الخیرات قرآن چھو بیان کران اگر تو از اک نیکی کرو پگا کر جو زنی کی کرنی چھے کوشش پت کر جو ترے اچور یعنی تو یہ چھو نیکی ہندن کامن اندر سبقت کرنے والے آس
ہے اس کے مز مسلمان چھ اش آز تگان آز اک تھگل کر شام تان چھ سوچان صبح کت کن کرو بیا اک تھگل چھنا اشنا یہ میں افکار اگر آج لوڑ پر کن سارک دور پگہ سے کوشش کران لوڑ پر کت کن تارو ککر امس یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود ولا گرد چھ آز منسان یم چھ سان اعمال کن وچان صحابہ کبار ہند افکار بدل یم کران لما عمل بعد الموت یم عمل کران کمہ موجوب اس گھ آخرت بن اعمال کران کمہ موجوب پن آخرت بگاڑ یہ اک بگ ڈفرنس اخ بڑ اخ نہ یہ فرق اخ ہمیشہ اس بنان وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر ہم ذلیل و خار ہوئے تاریخ قرآن ہو کر تم اسلام کی بدولت ہے تم عزت دار اکرام وال عظمت وال ماننے یوان اس گئے ذلیل و خار یہ اسلام تراؤز امس ووت عشق امس وو امی ووت وادن نکاح چھ ضروری چیز اخ مگر یہ وادن کون برداشت حضرت رسول اکرم امی سعاد الاسمد شو کلتن یوچان محمد رسول اللہ یوس تا اخلاص کس بنیاد اس یوس تا خلوص کس بنیاد اس امی شو تلتن یوچان محمد رسول اللہ موز بس نکاح کرنی آئے جا بور چیز بوزی درست بات تھوڑ قوم درست تھوڑ بات چگا سا عمر بن وحب سنگا عمر بن وحب اسے مسے ترے چور نیچی اخ اس اس کنی کو یہ اس نو مسلم ہے اس تاز تاز ایمان انمود تاز تاز اس نے ایمان انمود انہی اس اسلام کی ایمان گرموز ہچا فرموز عمر بن وحب سنگا لگت تتیز کر یا رسول اللہ فرموز تا اچھا لڑکی تازدہ بسوز نس حضرت رسولی اکرمن نکو پیغام سادگی سادگی اسلام اس اندر چھنے منزی میار ہندی رواج اسلام ان ہشنمون لاتھن اتی رشت کرنا ان چھن اسلام ہشناوار یہ اچھا مقدس عبادتا یہ کہتے ہیں لاتھن ات کرنا ہمیں سمجھا زیوان اگر خلوص آج اگر نہ خلوص کس بنیاد اس پہ پنس عزت اس عصمت اس رج کرنا اس تیلے ہے کہ نہ کہہ پانے پن نکو پیغام دلے گا یہ اسلام اتکین حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق اس بنو تو اس میں آو حکم بکر چانی کو سننے کا بہرحالی کرو کن ساتھ نکاح کس عنوان اس پر امیچ مزید وضاحت وہ اس عرض کران مسلمان جو یود گریو مت واللہ اسی مقدس عبادت آز لانسنت کرنا یہ من گارس اندر دیکھل کرن اچن یکور منع حضرت رسول اکرم فرموک یم چی تو ہندن شہوات فروغ دیوا یعنی بدیگر الفاظ بنے پہ یم چی تو ایس گناہ کرنس پر اوبارا بہرحال سعود الاسود دراو دستک دیتن درواز اس تاریخ پریو اور دراو عمر بن وحب دنس من انتا چکوس دنس انا سعود الاسود دنس بسوز دس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموز کام کیا چھے دنس میں چھے نکاح کرن عظمت وال پیغمبر میں فرمو ہم تی کریو پانی کوری نصیب نکاح عمر بن وحب اس نو مسلم یعنی تاز تاز مسلمان بنیو مت یہ کو غضب نا یہ کو تھود وچت دنا چکیت کنی گرا جرت اخ چک لچ کے بھی رسید دال تھون بول میشی رام تی کرون چکیت کرو چھ جرت دنس بکار ہن جرت بسوز نہ حضرت رسول یا کر میشی قران مجید اگر سورہ نساء پڑھیو نا اس نکاح کس موقع پر فرانچ
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام اتساءلون به والأرحام أفر كريو هنا كونسنتريت غورو خوز يبريو سريو يشعر الله تعالى حكم دتمت لڑکہ والن تھی تو لڑکی والن تھی تسا الون تھی جو اکس رشت سوال کر یہ کم چیز دیتمت یہ طاقت یہ حکم حضرت رب لڑکہ والس ون ون چی پنس بچس نکاح کر لڑکی والن کن رجوع کر اور لڑکی والا ون ہرگاہ تہ لڑکی پنس امس دختر نکاح کر تہ حق تھی یور یہ پیغام لڑکہ والے سوز اگر اس کور مول یور گھر نکوک پیغام ہے تی دس ہے بے غیرت مندشان چھ یہ یور گان پہ نکوک پیغام ات اسلام بنو نا مندچ یہ بنائے مندچ اس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت حفصہ نکاح کر تاریخ گڑ گو ابو بکر صدیقس نش رضی اللہ تعالیٰ نس مجھے گھر کور ژ ما کرک نکاح ابو بکر صدیقن کور انکار دوپن مجھے نکاح ضرورت ام پت گو حضرت عثمان زنو رہنس نش دوپنس مجھے حفصہ نکاح ماشی کرن تم تو کور انکار دوپن مجھے ضرورت یعنی حضرت عمر چھ گسان یورے پنی دختر ہن نکوک پیغام ہت ابو بکر صدیقس حضرت عثمان رضی اللہ دشونی حق دودمت اللہ تعالیٰ اس ہکو نکوک پیغام دت نکوک پیغام ٹھکرو یہ ہک ٹھکر لڑکہ یوت لڑکہ وول یوت کی نکوک پیغام ٹھکرا حق لڑکی اس کر تمام اصول سلف اس کر ختم اس بنو اسلام سخت نہ کیا آسان بہرحال میں ٹاٹو تو میانو عزیزو حضرت حفصہ ست کور نکاح پتہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سعد الاسود گو نکو پیغام ہت غضب ناب سب جو حضرت عمر بن وہب دبو چنیر فوری طور یہ تھی کت کری کور جرت ساخ یور نکاح منگنے خاطر مگر یہ گفتگو چھے پرد کی صورتس اندر یہ لڑکی بوزان یم سن نکو پیغام ہے سعد الاسود یہ بوزان یہ گفتگو سعد الاسود دراو یہ گو بی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم میں ونیو مو نس بنس گسن یار میں نس میں سے نس کرنی نکاح کا من چھ میں پنی جائے یہ یقین گومت کی جنت اتن ونی یہ کرین یار میں خطت انتہائی اشک چہاران حضرت سعد الاسود رضی یتھ سعد دراو عمر بن وہب درائے پن دختر کور درس باب صاحب سے کر توب درس مجھے پنہ جائے خوف سعد الاسود آس نبی سندس دربار اندر وات نہیں ون اللہ تعالیٰ کہے چ رسوا وہی کے ذریعے یقین کیا اس قرآن مجید یقین کیا اس اللہ تعالیٰ سندس آسنس پہ تو نبی کائنہ سن نبی آسنس پہ اچھو یقین تیا اچھا یقین مسلمان یہ ہندت پکن شکن کیا کرن بوئی یقین چھک کفرک مسلمانی تھکن دل چھک نصاب چھک ود خوئی کاشر مفسر قرآن شیخ نور دی نورانی رحمت اللہ اللہ تعالیٰ کے نز درجات بلند کاشر زبان اندر چھ قرآن مجید فکر دار درست میں تران فکر وحی کی ذریعہ گیسی سے رسوا سے شاید پہی امس کوش سوزن وہ محمد رسول اللہ شکور کیا رس اسلام تو قرآن جانن دے نرس میں آنی باب اسلام قرآن چھتنا جا پرمت اشنا مسلمان یعنی اشنا نکیل سانیات نستی اندر اور یا
اخ گن سان نست بیا طرف بیا سرا ام نکیل ہند ام رضی ہند یا خدا ست نہ دسول خدا اسلام چھ یہ درست میان با مصطفیٰ قرآن چھ نا پورمت قرآن مجید چھ نا سورہ احزاب وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان یکون لهم الخیرۃ من امرهم نرس قرآن چھ نا واضح طور ونان واضح الفاظ اندر ونان کہ یم سات کا فیصلہ ثن خدا یا رسول خدا صلی اللہ علیہ وسلم پتہ چھ نا کانس مومن مردس تو مومن زن یہ اختیار روزان کہ سہ کیا بدلا یہ فیصلہ عمر بن وہب چھ بوزان کیا جی کور چھ دیوان لاج کمی قرآن مجید کور چھ دلیل دیوان قرآن مجید چن حظ ام پتہ چھ کہاں دلیل ضرورت ہے محض بچہ ساری کو ٹھوس دلیل بچہ مقدس کتاب اللہ تعالیٰ سن یقت ترمیم ہے کو کری کی عمر بن وہب چھ ونان واللہ مے گو یقین زن گو ونی آیات کریمہ نس شراب چن ونس کس تر چھ دوس ونان انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان ہے مسا چھ شراب چھ چھ بوجھ تہ چوان شراب زار گندن ونس کس تر چھ ونان مگن زار چھ چھ زار گنان گنان تہ تمس آسان پتہ چھ حرام اگر قسم تہ آس آس ہاون تیلہ ہاون رسول خدا سن قسم پوٹ تراوان تراوان ہوان نبی سن قسم تسل قسم بت پرستی استان پرستی خان کہی نظام رسم من عمل شیطان سوری شیطان سن لیو آمال کجن شس یقین قسم عمر بن وحبز گو یقین دوران دوران گو نبی سن دربار اسندر دوبن یا رسول اللہ میانی خطر کریو مغفرت دعا اللہ تعالیٰ گوس میں بخش بہس پن کور سعد الاسود دن خطر تیار کیا پہ اختیار نہ مومن مردس نہ مومن زنی کر یم سات فیصلہ ثٹ کان خدا تو رسول خدا سعد الاسود آو ون دس نکٹ کر تیاری بازار گو کہ چیز انی مل ام پہ چونی بازار سی اندر بازار سی اندر تیوشوز نکیل کا چھونا مسلم کا چھونا بازار سی اندر چھو ندا دن مول ندا دیوان یا ایوہ الذین آمنو انفرو فی سبیل اللہ خفافا و ثقالا جنگ احد کا اعلان اے با ایمان مردو جنگ چ کریو تیاری نیرو خفافا و ثقالا ہلکہ پٹ تو گبر پٹ یعنی یمس یہ میسر کشا مال دولت سنیر سہ یمس نو میسر سنیر خی سعد الاسود کیا کران شاپنگ ونو نا ذات نکہ شاپنگ ونو نا یہ اک طرف وچانا یہ مولون پلو انا پوشاک انا حالانکہ پوس تیس نے پانس کے ام سند خطر پہ چند کرنا سیتے رسول اکرم کورن ہندر نکاح خطر چند کرن وہن والا مطلب تو بچو حالت کیا چھ کورن ہند چند کرن چھ ایسی نمبرز پر چھ اعلان کران تیس کنجائی کورن خور ہند خطر چند حضرت رسول اکرم تاریخ پڑھو باری کی سان اگر چند ضرورت پی سو پی نکاح کرنے والے لڑکے ہند خاطر نہ کہ لڑکی ہند خاطر اینو ٹاٹو تو ولا میں اس رات ہی رات کے اوترا اخ اکس بچی ہند مول گھر آمد وشی مومن اس نہ یہ پنے بچی کات گن ولا مش نہ کان گنجائے اعلان نہیں کیتا مش کر کیتا انا اس کل کے دوئی تاریخ میں اس بچی میں ہس گس کے 10 15 گوسا سے میں ہس کیوں تو اور گھرس اندر بیمار پتم پانچو ورو پہ تس پن گھر واجن سہ انتہائی تک ملک دس اندر مبتلا اللہ تعالیٰ کرنے شفا عجلا تجھ حالت کیا سعد الاسود وچان کیا ایمان وول چھ مشور کران امس نکیل آسان پانس اتھ امس نکیل ہند دم شرا خدا ست نظر رسول خدا ست اک طرف یہ چیزن وچان عشق چہاران دون میں بھائی ہوں کتنا ان پڑھ نکا
وجہ اتنس تی آزمائش مسلمان چھنا قدمس قدمس مسلمان آزمائش وَلَكَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَلَيَعْلَمَنَّ الصَّادِقِينَ يَا بِيجَائِ وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ قدمس قدمس پر آزباغ مسلمان یا رسول اللہ بزان رہا ہوئی ہے انچہ پنیس ایمان انکیس دعوی سندر پیزیر کن افزی اتنی بدلون مشور زار پار کر نمن دکاندار نمن چیز اس نے اتنے سے ریٹر واپس تو جنگو کے اعلان کو دنس ایم بدل میں کہا سن میں پوچھ سکے میں دیتو تلوار میں تو زرہ تلوار تو زرہ آنی نمال دراؤ میدانی کاری زارہ سندر اب پوئی گوڑگو نے نبی سنیز دربار سندر اشیوز نیر تو کارہز کیا نا یہ دراؤ پانے میدانی کاری زارہ سندر ایمیشو زرہ لگت ایمیشو سو یعنی کلس ہیلمیٹ وانو سوٹی لگت یہ پرزنو اوہد کس میدان سندر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم جسمی کے راندے سے اس انتہائی کو اے یا چھو سعاد الاسود سوئے بس نکاح اس مسلم سے ایم سی بنان اہل حدیث حنفی شافی مالکی حملی سے ایم سی بنان اس کا کرنا ہو تب کنا پانس ہون ون سید بنو رس مسلمان منوا وہ سو دے صفا کلو بنان اچھ بوڑ عالمی دین ایمان مان نا ونشن ضرورت کی اینس واتنس بہنس کردار اس تو گفتار اس اندر تے شرک بدا چ آسا بیشن تت کی نہ سان سو چھ بنا اوتر سوشل میڈیا پر درس ہے اس گے فالن سین ڈیڈ ہند ہو یہ سچ سوئی اے سجو نے کیا جی تو چھو یہ ٹرمیشن زہ صحابہ اختیار کرمس کرمس تمہیں اس نبی بروٹ کر چھو تمو چھو ان اچ نوز باللہ من غضب اللہ اس چھ فلاں ہن دیڑ ہن دیم تے گن من نہیں یہ سیا گئے کر رو صاحب استماع تمہیں اس پتہ مسلم کا چھ بنان اطاعت فرما بردار میں نو ٹاٹو تو میں نو عزیز اوت کس میدان اس اندر پرزنو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم جسم کے رنگ سے فرمو کہ آج اس آدھے میں سنے کہا اس اور ہم ساتھ جنگ سب دیو ستت صحابہ کبار گئی شہید یہ من ستن اندر چو حضرت صحابہ رضی اللہ عنہ یہ روٹ پائٹ پہ کوچے اندر حضرت رسول اکرم اس عمر بن وہب آؤ عمر بن وہب اس لئے انہوں یہ دیو جنگ سندر انتکر انتہائی یعنی زار پار حضرت رسول اکرم اس امیس اس حنا لنجر زنگیت اس لوٹ لنگ بنان چیس سائی صلی اللہ آمہ حرج ولا علی المریض ولا علی الاعرج حرج قرآن مجید کران کانس اون کانس بیمار کانس نری روز زنگی روز امیس پر چون جہاد فرض مگر ام کور زار پار حضرت رسول اکر فرمو میں اچھی نیچی مگر بودی آزی ما جنگس میں اچھی تمنا تا آرزو بگا سہا لنگ لنگ کران کرانی جنت اس دیش سعاد الاسمد وقت خانی حضرت رسول اکرم ایدی چی اشی کھارا ہوں اشی وسان اشی بیوان حضرت سعاد بن اسمد سیدیس بوتیس پر رویس عمر بن وحب اس کورو کالبوس والی یو نس چوی چکر ایم انکار کریو نس واللہ قسم چی حوان محمد رسول اللہ اللہ تعالی ہن کر وین چاند کوئلین کو دے بہترین کور حضرت سعاد اسمد آسمان پر چو ہور یہ چھے اشار کران حضرت سعاد الاسودس ہورن کو پان میں اختلاف آگ چھے بنان بھی کر سعاد الاسودس اتنی کا بھی آگ چھے بنان بھی کر یہ کسی کی ناس وما کان لمؤمن ولا مؤمنت اذا قضى الله ورسول امرا ان يكون لهم الخيرة من امرهم مؤمن مسلمان مرد زنی ہم ساتھ کہا فوصل چاہتے خدای تو رسول خدای یہ من چھن پت اختیاری روزان یہ فوصل بدلاؤ نس امسی چھ مسلمان وان حضرت حنزلہ اس کن کریو نظر امس کیا شلا کب گسیل الملائکہ نوجوانن چھس بمانا حضرت حنزلہ ہنجی کا چکا رہا حضرت حنزلہ سن افکار کی تیز زمنن مان بزمنن دو ایک لیٹ دراؤ دوران گاری انتہائی دوران درا دبن نافق حنزلہ دبن اے باسا گو اس منافق حنزلہ سا گو منافق حضرت سیدیس ایمان اس اندر چھو تذب چھو
ابو بکر صدیق ان کرنس تھا دو ہنگا سب کیا چھک ونا تو ونو کو منا درست درست کیت کین نو اس والله یم چار پر نبی سند دربار سند راس تچم الا کیفیت اس یم سات گارے بات آ جس تچم بدل کیفیت آسان اس نفاق ات کیچ ات کیز اس مسجد اندر الا کیفیت اگر اس اندر الا کیفیت چنا حضرت حنزلان کوری کانسلر دوبون اس نفاق ابو بکر صدیقن درس تلجس بودی منافق می دے چھے یہ کیفیت گسا دشوی گئی نبی کا اینا سن دربار از من ول پیغمبر ہن بوز بو شگون نفاق دلوک اگر تو اس سوئی کیفیت روز گھر است اندر تھی یوس تئی منیش روز آمی نس واللہ آسمان پر وسن فرشتی ام کرن تو ایسی مسا این ایت کیا شو مراد درس تلجس دی فرشتی انسان چھو نے تل کیا شو فرشت یعنی تائی چوت یت سماج اس اندر روزن بحیثت مسلمان بحیثت مسلمان یعنی تائی کسی آسن خبر اچھا نکیل گنڈیت سانی نستی اچھا راز کریت اور اخ طرف چو سانی نستی سید سنس وجود اس نفس سی بیا اخ طرف چی آخ خدا اس نت رسول خدا اس یو ای ہنزلا چو امکور نکاح امکور نکاح گنی چرا چھے شبی زفا شبی زفا گنی چرا چھے ایش پانی گرواج نیش ایم شو پانون حاجت پور کرمت ایم شو حانا نندر پیمت نبور چو آلو دنوال آلو دیوان ایمی جنگی اوہدوک یا ایوہ اللذین آمنو انفروا فی سبیل اللہ خفافا وثقالا اے با ایمانو ولا نیرو آزا چا اسلام اس تو ضرورت تاریخ نگارو لوگ حضرت حنزلا چو شنگت گنش راہ چا نکچ ام چو پنی گرواز چا ملاقات کرمت من چا آرام جمت گرواز نی بچو دکتر بچو کساس کوری کساس امس گئی یہ گئی ہوشار ام وچ حضرت حنزلہ اس کن حنزلہ شنگت ندا گو آلو گو اس پانی جائے سوچان اچھنا مسلمان نا ام خاج نی یہ لیت یا برون کلپیر دبنے میں چھے گونی چی رات منچہ مینسی کھامن بس نیو منچہ اسلام ایسی ایمائی دی اتکر ازان سمس گسان چھے اچھے لیت کھالان بے طرف فیرہ دبانے منچہ ایسی والپت پر وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر ہم ذلیل و خوار ہوئے تاریخ قرآن کے کر یہ کوری پانین گرواجن چاہ حنزلہ سے بس ہلاو دبنس تھوڑ دمات ندا چی دیوان خدای تو رسول خدای اسلام چی چین ضرورت میں چن والا چین تیر ضرورت کی ہے یہ تک منجس اسلام چین ضرورت چی اسے کور اسے دختر یہ اس نے کہا سان دکان پر دکان پارلر پر پارلر دکان پر دکان کہا سان میک اپ سامان انی پانس کال آکھ سٹائل پگا دیا آکھ سٹائل نا یہ زانان یہ مساعتا آلو دی خدای تو رسول خدای پچن مومن مردست مومن زنی کا اختیار بدلاؤنس ان کو ہوشار دکنس اتکے چمس حضرہ کو تھوڑ مجد اتاو گوسل کھانس اندر دپن ہے پلو کڑان کڑان کے دوبنے اگر بہ غسل خان سے اندر مودس بما ایم نا فرمان مانو خدا اس تو رسول خدا اس یہ اس نات کلمہ سا وزن اس کلمہ ایمو پر مودس ایس پوری ریوائی دی انداز اتوس اقدار اتوس وزن نات کلمہ سا کلمہ پرم کلمہ سرم یہ چون مردن یہ کلمہ تر مطفر کے زنن کیا تعریفی آ تم سات چھ سانی زانی ماجی بینی منان دمان یم سات ہوش ہم حجس نیر لا الہ الا اللہ تیاس ہج درائی بایت چھڑا تم سات منان یا بون سانی واسطہ او سانی بزرگ کو دبک لا الہ الا اللہ شیخ محمد عبداللہ بن فرائی اسما تو یہ کلمہ اقداری تو گنس یہ کلمہ اس کو سوزن حضرت رسول اکرم کو بیان صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق
حدیث مبارک گرائی فرمو نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرمو من قبل منی الکلمت التي عرضت على عمي یہ میں منش ہچنو یہ کلمہ یہ منش کلمہ روٹ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پت پرونی کلمہ پت سرونی کلمہ پت رخص امی کلمک اقدار امی کلمک ویلیو یہ ترس فکر یہ ترس فکر دبن التی عرضت علی امی یا چھو سو کلمہ یوس پہ پانیس چیچی باب اس نے ونیو پرنخوت فردہا علیہ مگر تین ٹھکرو تیم کو رد دات چھو سو یہ کلمہ یعنی میں نش روٹ پت پورن پت سورن من قلبی ہی او نفسی ہی پانی دل سے پانی نفس فہی اللہ نجات فرموک ام لب نجات چاچو تو میانیو عزیزو ہنزلا چھو بچان پالو کر دبنا اگر بو مودس بما یم گزراؤن نافرمانو اندر ام لگ واپس تیکن پالو ادھا بیگوش لوی یہ دراؤ کیا اس گسل خودمت ام اس ملاقات پنی گرواج نشت کرمت گنی چی رات اسست کھان سچ پالو لیکن واپس دبن اگر بو یتنس گزروس بما یم نافرمان گزراؤن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ادرا بے گسلی اور احد کس میدان اس اندر گو لڑان لڑان شہید امسات اللہ شن معاینہ کرنے درائی رسول اکرم صلی اللہ علیہ وسلم آج بچو کنی پالس اندر پیٹھ یہ لاش مگر آج بچو انتہائی آب دشان انتہائی آب دشان آج بچو واری آب دشان یہ منظر بچو کر تعجب حضرت رسول اکرم صحاب نے جمع کرست فرمو صحابو گواہ روزو گواہ یہ چھ ہنزلہ سندھی لاش پہ چھنا آب آسان اتھ کنی سران چھنا پانس کرا اتھے کنی اس آب آسان مور کھلو کی تھے کنی دونوں سے مجھ گسل دیوان کر فرموک صحابو ہنزلہ سندھ گرواجن ہی مون نہ دیت فرموک ایم سیز حال دی کھن دراؤ گئی دبنی حضرہ اس اتھے کنی آلو بوز ندا دراؤ منسائیو گسل کرنی اج دبن بما یم نا فرمانو اندر گزراؤ میں یہ دراؤ اتھے کنی دگس عظمت والی پیغمبر فرمو فرموک صحابہ گواہ روزیو گواہ آسمان پر سوجنو اللہ تعالیٰ ہن فرشت یم فرشت ایمیز گسل دیوان چی گسیل الملائکہ یہ اس نے آکس ٹائل اتکین کرا بیاک اتکین کال لگا اتکین چھنی مجھ پالو این حضی حضی فیشن آس نا ایم اس اکوی فیشن مجھ سوس مسلم بحیثیت مسلمان یو زانان وما کانا لمؤمن ولا مؤمنت اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم یو زانان یتنس خدای رسول خدای کا فیصلہ چھوٹ تیتنس ہے کہ نہ کہ مؤمن مرد یا مسلمان تا فیصلہ سرا دے بدل کے جنی اختیار ہے اس کے دا فیصلہ اس بدلو قران مجید خود بدلتے نہیں بدل دیتے ہیں قران کو یوش پاور اخ امیش ڈاکٹر اقبال تھی ونان رحمہ اللہ دبان بازو تیرا توحید کی قوت سے قوی ہے اسلام تیرا دیس ہے تو مستفوی ہے سمجھنج کر جو کوشش دبان شوال قرآن اسٹی چکڑا بہان چھانا امیشن تران فکری مل بتا رہا یہ من لفظن اندر فکر بازو تیرا قوت توحید سے قوی ہے چونی بازو یعنی چونی وجود چونی جسم چونی مرد آسن اچھ تیلی قوت اچھ تیلی شدت اچھ تیلی طاقت ام سات چھ اندر توحید بسید آس کیا اسلام تیرا دیس ہے تو مستوی ہے چون دیس چون کنٹری چھ اسلام یعنی چون وطن بیہن چون گفتار چون کردار چون طریق سلیک چون زندگی گزار یہ گشت سوری آسن اسلام کی اصول اس پر اسلام تیرا دیس ہے تو مستفوی ہے اور ات اسلام شی طریق حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اتی اللہ و اتیور اچک چو دنیا کس کنی ملک اس اندر روزان ہندوستان اس اندر فارن اس اندر پاکستان اس اندر چائنا اس اندر امریکہ اس اندر نا اصل دیش چون اسلام یتنس تی آس تک دنیا کس کن تی کونس پیٹ چکا سک بحیثیت مسلمان کھڑا ہے تا
کیا گسا گسن بحثیت بازو تیرا قوت توحید سے قوی ہے، اسلام تیرا دیس ہے، تو مصطفی ہے ان پچی بنان دبانچی نظارہ دیری نا زمانے کو دکھا دے، سبحان اللہ، نظارہ دیری نا زمانے کو دکھا دے، نظارہ دیری نا کا چھو بنانا دیری نا گو پرون یعنی یت زمان اس یت اس ماڈرن شیپ دیس یاد دیت سوئی نظار یس نظار جد حضرت رسول یا کر یاد دیت سوئی نظام یس نظام جد خدایند دیری نا سوئی پرنس نظارہ دیری نا زمانے کو دکھا دے، یہ زمانہ گو انتہائی شو تباہی تے بربادی کس بہانس بربادی ہندس بہانس مندیا سوئی نظام تمی نظام پہچان دیتی یا زمان اس یو زمان ہو خدا اند رسول خدا صلی اللہ علیہ وسلم اے مصطفی خاک میں اس بت کو ملا دے، خاک میں اس بت کو ملا دے، نظارہ دیرینہ زمانے کو دکھا دے، اے مصطفی خاک میں اس بت کو ملا دے، دپان اس بت پلمت پنس وجود اندر شیطان تابوت پلمت ول کرو دفن یت مصطفی خاکس تت نظامس اندر اس نظام چیو بہ حضرت رسول اسلام ات اسلام کس سانچس اند اند زندگی گزارن ضرورت اگر اس مسلمان بنو بس اس گھن پن خواہشات پن تمنا پن آرزو یم گسن شریعتس مطابق آس کر بیان کور عظمت ول پیغمبر لا یؤمن احدکم حتا یکون حواہ تبع لما جیت بہ ہر ہی چھن تیتس کالس مسلمان اتس کالس نے پن یم تمنا آرزو خواہشات چھو یم تھیو تابع خدا است رسول خدا صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سمنگو اللہ تعالی دین بڑی پائی پرت بوجھ عمل کر توفیق